सलवात को पढ़ना बहुत अजीम इबादत है। मौला फरमाते हैं कि एक बंदा एक सलवात पढ़े और सलवात पढ़ के वो 70,000 साल भूल जाए और 70,000 साल के बाद दूसरी सलवात पढ़े तो मलक कागज़ और कलम रख के कहते हैं अब्द खुदा अभी तो हमने पहली का सवाब नहीं लिखा। सलवात इतनी बुलंद पढ़े बकिया की मालिका हम सब पे राज़ी हो जाए। इजाज़त है नौकरी शुरू करें। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन अनीसल गरीबीन शफीअल मुज़निबीन अबल कासिम मुहम्मद मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम व अला आलिहि तय्यबीन ताहिरीन अल मासूमीन वल मज़लूमीन अला लनतुल्लाह हक़ूक़ गासिबहिम व मुनकर फ़ज़ाइलहिम व मुनकर विलायहिम व मुनकर अज़ाइहिम व मुकस्सिरीन बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वल अस्रिल इंसान लफ़ी खुस्र इल्लल्लज़ीना आमनू व आमिनुस्सालिहात व तवासौ बिल हक़्क़ि व तवासौ बिस्सब्र। सलवात पर मोहम्मद वाले। तमाम तारीफ़ और हम्द व सना उस मालिक लम यज़ल दे वास्ते जिस खालिक अकबर दे मोहसिन नु हुसैन आंदे। दरूद व सलाम सिर्फ मोहम्मद व अहले बैत मोहम्मद दे वास्ते कि जड़ियाँ हस्तियाँ वजहाए तखलीक कायनात ने लखां करोड़ा रहमतां और बरकतां उन्हां सहाबाए कराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे वास्ते जिहड़े सहाबाए कराम अहदे वफा निभांदियां मुस्तफ़ा दी जुत्ती ते कट के मरते गए लेकिन छड़ के नसे नहीं। और अनगिनत लानत ऐसे बदकिरदार लोगों के वास्ते कि जिन्ना अली हो औलाद अली नू तस्लीम करन दी बजाय सोचना शुरू कर दिया। और बाबे दानिश मवालिया ने हैदर करार शिया ने अली इब्ने अबी तालिब और मातमदारा ने फर्जंद बतूल यानी हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम इस पाको पकीज़ा मिंबर तो तैयब ताहिर फ़िज़ाई चो अजीम बादशाहां दे अजीम दरबार चो एक आये मजीदा तिलावत करन दा शर्फ हासिल किया है। देर बिल्कुल भी नहीं लानी, मुख्तसर जहा सबक सुनाना है। हाज़री की गर्ज न लाया क्योंकि मेरा एक कार है, मैं इत्थे मेज़बानी की हैसियत नाल सारे मेरे वही रोज़मर्रा दे देखे हुए चेहरे सारे मैनू जानते। दुआवां दो मंगवान वास्ते खास करके हाज़र होया। एक तो मेरी वालिदा बहुत शदीद अलील ने बीमार ने, दुआ फरमाओ कि करीम करबला गैरत बीमारी सज्जाद दा वास्ता शिफाए कुल्ली अता फरमाए। दूसरा साढ़े एक भाई ने आसफ हुसैन करबलाई साहब 11 मुहर्रम दे बानी ने, उन्होंने हमशीरा दे डायलिसिस हो रहे हैं, वो भी बहुत बीमार ने। इतनी बुलंद सलवात पढ़ के दुआ करो कि मालिक उन्होंने शिफाए कामिला अता फरमाए। लो जी चंद मिनट सबक, और सिर्फ गुजारिश है वे कि सबक इसलिए कि मेरे पीछे मुल्क की बहुत बड़ी हस्ती जनाब किबला नसीर इज्तिहादी साहब तशरीफ फरमान है। सिर्फ उन्होंने दुआ लैन लई और तुहाड़ियां दुआवां समेटन लई चंद बंदे रसूल खुदा को बहुत दूर दा सफ़र करके आए कुछ सवाल पूछण वास्ते। उन्होंने इमामिया च गर्द, जुत्तियां च गर्द बाबा जी,
انہاں دی حالت دستی سی پئی، وہ بڑا دور دا سفر کر کے تے پیغمبر دی خدمت وچ حاضر ہوئے نے۔ او مدینے چ وارد ہوئے فجر دی نماز تو کچھ دیر پہلا آئے، رسول اکرم دے نال نماز پڑھی، نماز پڑھ کے خلق عظیم دے مالک نے دسترخوان بھی چھایا۔ روایتاں دی یہ 300 بندہ سی، دوسری روایتیں 270 بندے سن۔ انہاں واسطے اس محمد عربی نے دسترخوان بھی چھایا، جنہاں نو مولوی مسیتے جھوم جھوم کے اندر سلام اس پر کہ جس کے گھر میں بوری تھی نہ بستر تھا۔ اس محمد نے 300-350 بندے دے دسترخوان ناشتے دا اہتمام کیتا۔ اور لکھے یا رسول اللہ سی چند سوال لے کے آیا، وہ سوال تے ٹھیر نے لیکن انہوں نے ایک سنا کے طالب دعا۔ پیغمبر فرمایا پوچھو نا کہ یا رسول اللہ حضرت سلیمان بن داؤد علیہ السلام انہوں دی ایک بیٹی ہے جس کا نام ہے نجمہ، یا رسول اللہ اس نجمہ خاتون دا جہیز کی۔ ٹھنڈ ہے پر ٹھنڈ اتنی نہیں کہ ولایت امیر المومنین بندیاں نگیاں کر چھڑ دی ہے، تھوڑا تھوڑا بولنا ہے، اس زبان دا فائدہ ہی کوئی نہیں۔ جڑی چالی دکان تے عمران خان تے ڈسکس کرے تے یونیورسٹی حسین ہے جو چپ رہے۔ او نہ کیا ساڑھے سوال نے کہ دسو کہ حضرت سلیمان بن داؤد علیہ السلام نبی اللہ دی بیٹی نجمہ دا جہیز کی سی۔ اور تو چند دن پہلا جناب سلیمان محمدی کو لو بی بی نے ایک وعدہ لیا، سلیمان اج تو بعد میرے بابے دی کچہری ہے جنیاں گلاں ہون او تو منو آ کے دسنیاں۔ سلیمان اس دن بیٹھے نے موجود نے تے سلیمان دی بیٹی دا جہیز دا تذکرہ شروع ہو گیا ہے سلیمان دی موجودگی۔ ناشتے تے انہوں سوال کیتا تے ناشتے تے پیغمبر نے بابا کسور شاہ جی جواب دینا شروع کیتا۔ جڑے صاحب معرفت بندے سارے یقیناً بیٹھے ہو، انہوں نے نماز تو بعد دسترخوان تے بیٹھ کے جواب دینا شروع کیتا۔ مصطفیٰ جواب دے رہے نے، جہیز 10 دینے پئے، جہیز 10 دینے پئے، جہیز پہ 10 دینے، یا زہرین نے آ کے محمد دی جوتی چومی۔ دسترخوان تو پیغمبر اٹھے، زہرین دی نماز تقریبات ادا کی دیاں۔ صلوات پڑھو آل محمد تے ساڑی قوم دا سرمایہ تشریف لائے۔ آجو بابا جی بسم اللہ۔ اپنی اپنی دعاواں دی قبولیت لی ایک مرتبہ سہارا لو صلوات تھا۔ او زہرین پڑھائی گل اتھی ہے۔ زہرین ادا کر کے مصطفیٰ پھر دسترخوان دا اہتمام کیتا، پھر دسترخوان لگ گیا، بدے بے کے تناول کرن لگ پائے تو جہیز جاری ہے۔ جہیز 10 دے پہنے مغربین پڑھا کے جہیز جاری ہے۔ رات ادھی گزر گئی بابا جی جہیز جاری ہے۔ سلیمان نے حضرت سلیمان نے سوچا کہ سلیمان نبی تھی، بیٹی تھی، جہیز تھی، اتنی لمبی فرشتے، اگر میں ظاہر معظمہ نو دسن گیا تو میری معظمہ دا بظاہر اتنا جہیز نہیں، بی بی دا کتے دل نہ دکھے۔ دوجہ دن دروازے میں بڑی جلدی کرنے پہ دوجہ دن دروازے تے آیا، آگے انما دی آیت تلاوت کی تھی، اپنی داڑی نو بطول دی خاک دے قیمت موتیاں نال پرویا۔ اجے دروازے تے کھڑا ہے یا مخدومہ او ٹر کے آئی جنہوں حجاب اللہ اندر۔ بی بی اندر آل پاسے آگے اندر سلیمان راتی نہیں آیا، آگے لگا بی بی بظاہر ضعیفہ، ایج بھی زیادہ ہو گئی ہے، بڑھا ہو گیا، تے نیند دا غلبہ آ گیا، جا کے سو گیا۔ دل اچھ خیال ہوئی ہے کہ کتے میں دسیا تے مخدومہ دی دل ازاری نہ ہوئے۔ بی بی مسکرا کے فرمان لگے سلیمان غور کر میں فاطمہ ہوں، چلے جی کر اپنا سجا ہاتھ اندر کر۔ سلیمان نے سجا ہاتھ اندر کیتا، معظمہ نے سجے ہاتھ تے چابی رکھی، یا انجا کہا اللہ دی مرضیہ دی مالک نے
سلیمان دے ہاتھ تے اپنی مرضی دی چابی رکھی بی بی فرمان لگے سلمان جا مدینے تو مشرق والے پاسے ایک پہاڑ آئے گا اور اتنے چڑھ جائیں اور اتنے جائیں گے تین گول رنگ دا سفید پہاڑ نظر آئے گا پتھر انہوں سلام کر کے میرے لو آکھی نبیان دے سلطان دی بیٹی پہ آندی ہے منو راہ دے سلمان و پتھر ہٹے گا تھلے سیڑیاں نے وہ سیڑیاں اتر جائیں سیڑیاں اتریں گا تیرے سجے پاسے ایک دروازہ ہے اس دروازے تے کفل ہے تالا ہے ایک چاپی اس تالے دی ایک کھول کے اندر ٹر جائیں سلمان آندھے نے میں انج کیتا اتھے آیا تالا کھولیا تالا کھول کے اندر گیا سلمان آندھے نے میری پوری زندگی ایک پاسے ایک پورا کمرہ ایک پاسے پوچھنا لے پوچھا سلمان ویکھیا کی سی آکھے لگا میں چابی نل تالا کھول کے اندر گیا میری پوری حیرت کی اضافہ ہو گیا میں ویکھیا پورا کمرہ سامان سمیت سرخ یاقوت دائے سلمان آندھے اس کمرے چکتا کے جلے سے تالا کوئی نہیں میں انہیں ہاتھ لایا اور پچھلے پاسے گیا حیرانی ہو روت گئی اور پورا کمرہ سامان سمیت نیلم دائے سامنے ایک تخت ہے جنہیں تخت سرخ کلر دا رومال ہے اور اوپر ایک سفید رنگ مبلوس مستور ہے ایک بی بی کھبے پاسے وے ایک بی بی سجے پاسے وے پکھا پہ چل دیا نے سلمان آندھے میری لمحے لئی نظر گئی میرا جسم کم گیا میرے جسم رش آ گیا میں کمبل لگ پہ حیبت اتنی اس بی بی دی اتنی حیبت اندھا میں ارادہ کیتا میں نبیان دے سلطان دا عظیم صحابی ہو کے پہاڑا اتنا مر جا میں جلدی نل باہر نکلا اندھا میں ارادہ کیتا ہے تیسرے قدم تے گیا آواز آئی سلمان رک سلمان آندھا منو لہجہ جانیا پہچانیا لگا چاہجہ منو پہچان آلہ لگ گیا میں کھلو گیا اور نہ کہ واپس آ سلمان آندھا میں واپس ہونا قدمہ تے آیا گالموں کی چلی ہے تو اسی یہ غور پہ کر دے ہو سلمان آندھا میں ہونا قدمہ تے آیا جسم دی حالت ہوئی ہے کپ کپی جاری ہے حیبت اس بی بی دی میرے پورے وجود تے تاری ہے سلمان آندھا میں رکیا بی بی آنکھیں لگے سلمان آنکھ چوک میرے لو ایک آنکھیں لگا میرے جرت کوئی نہیں تو آٹھی حیبت اتنی ہے بی بی مسکرا کے فرمان لگے سلمان پھر غور کر کل رات جس سلیمان بن داؤد نبی دی بیٹی نجمہ دا جہیز دسن تو منو اجتناب پہ کردہ سائیں اب میرے کھپے پاسے کھلو کے پکھا پہ چل دیا جس نو نبیاں دیاں بیٹیاں کھلو کے پکھا چلنے چ فخر محسوس کرن او دیاں اپنیاں توپتے قید بیٹھی رہی ایک حصہ عبادت دا ہو گیا ایک حصہ عبادت دا چند منٹ میرے نال رلے ہو تھوڑا جا ایک منظر پڑیے تو انہوں پتہ مکانی آن تے ایک دوجہ دے گالے چمرن آلے دیاں گلہ کر دینے باما پا کے ہون میں بھی مکانی ہوں تسی بھی مکانی ہوں آؤ غریبان دیاں گلہ کر کے روئے شام کوفے دے بازار انج کر کے علی دی بیٹی دے ہاتھ بجے ہوئے پابندے رسل بی بی سکینہ صلوات اللہ علیہ دے ایک ہاتھ ایک کی رسی اچھ ہاتھ بھی بجے اسی رسی اچھ بی بی دا گلہ بھی بجے تے بی بی سکینہ دیا باواں بی بی زینب دے گالے چھ اینج نہیں جڑے اجے نہیں سمجھے آسان کرا بی بی سکینہ زینب دے گالے نال اینج نے جو سینے نہ تعویز لٹک دائے اجرکم من اللہ میرا بارو مولا ہے نا دیا کوکا تے گواہ بن جا اجڑے موسم تو بے نیاز ہو کے تیری جد دے وین کر کے پہ روندے نے مالک پر روزے معاشر گواہ بنی اپنی دکھی پاسے علی دادی دے سامنے ساڑھی شفارش کری اسی گناہگار بھی ہیں بے عمل بھی ہیں لیکن اتنا اطمینان ہے تیرے غریب دادے نو رونے ہیں ازادارو اس مقام تے ایتھے بی بی سکینہ دا منہ پپھی تے کرنا تے بی بی آکھے ایک جملہ اماں منو تاس کھا گئی بابا جی بی بی فرمان دے نے ایک مقام تے ہو رہے ہیں چھت تے لوگ چڑھے ہوئے نے جنہیں سانو پہ ویندے نے ایک بچی دوڑ کے چھت اتری ماں دے سامنے جا کے آکھ لگی اماں
आ मैं तेनू अजीब कैदी विखावा। माँ कुरान की तिलावत च मसरूफ है, बंद करके अख लगी ना ओ बचड़ी, मेरी मुर्शदजादी ने मना किया है कैदियों का तमाशा नहीं देखना। अख लगी अम्मा बड़े अजीब कैदी ने, तेनू तेरी मुर्शदजादी का ही वास्ता ही, बाजार च नहीं, एक बार मकान की छत ते आ। ओ बीबी छत ते आई, नसीब आखा ज़ैनब दा या मुकद्दर आखा इस बीबी दा, ओ छत ते आई, इधरों ज़ैनब दा ऊंट ओदे छत ते बराबर आ गया। ओ तो बीबी दोबारा आख्या अम्मा मैनू प्यास खा गई है। माँ का दामन खिंच के आख लगी अम्मा ओ छोटी कैदन वड्डी कैदन तो पानी पे मंगदी है, जे तू आखे तो मैं लेवा। पानी लैके आई, जाम छत ते आया, बीबी ने पानी नू वेख्या, देख के बीबी फरमान लगे अम्मा पानी। और बीबी आख्या बच्ची पानी तेरे लिए, तुसी कैदी हो, अल्लाह कैदियां दियां दुआवां बड़ी जल्दी सुनदा है। दो दुआवां मंगते पानी पी। बीबी आख लगे ज़ैनब, बीबी ज़ैनब आखे सकीना तू बड़े करीम प्यो दी थी है, पहला दुआ मंग पिछो पानी पीनी। दुआ दस लगे पहली दुआ है वे, दुआ मंगो मेरा शौहर तिजारत दी गर्ज नाल परदेश गया है, जिवें तुसी यतीम होए हो इंज मेरे बच्चे यतीम ना होन। दूसरी दुआ उन्हें क्या, दूसरी दुआ है मैनू 2 साल हो गए ने मैं मदीने नहीं गई, दुआ मंगो मालिक मेरे सफ़र आसान करे, मैं मदीने जाना है। वो तो बीबी सकीना चुप कर गए, तो बीबी ज़ैनब बोल के आख लगे तेरा मदीने कौन है? आख लगी मेरे मुर्शद रहिंदे ने। फरमान लगी केड़े मुर्शद? फरमान लगी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, मेरे वड्डे मुर्शद का नाम हुसैन है, ਉਹਦੇ ਵੱਡੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਸज्जाद है, ਉਹਦੇ छोटे पुत्र का नाम अली अकबर है, और छोटे पुत्र का नाम अली असगर है। ए गहवारा में ਉਹਦੇ ਲਈ बना के रखा है। बीबी फरमान लगे तेरी पहली दुआ अल्लाह कबूल करे, दूसरी जे तेरी इत्थे ही कबूल हो जाए तो तू फिर राजी है। उन्हें एक बार सज्जे वेख्या, एक बार बाबा जी खब्बे वेख्या, देख के आख लगी या मैं अंधी हो गई हाँ, मैनू नजर नहीं पे आउंदे इस बाजार के माहौल मेरी मुर्शदजादी को जा। अल्लामा हुसैन बगजाड़ा लिखते ने इंज बीबी दे हाथ सन, बीबी झटका दे के परेशान वाल चेहरे तो हटा के बीबी फरमान लगे उम्मे हबीबा पहचान अला ज़ैनब बिनते अली। ओ आसमान तो छत तो गिरा के बाजार कंध ना सिर मार के अख लगी आईना आईना अब्बास, अब्बास किथे ने? बीबी रो के अग लगी घोड़े दी गर्दन च अब्बास ही, उसने देते अकबरी, उसने देते कासमी, उसने देते हुसैनी, ओने देते ओनो मोहम्मद नी। मुंह ते मातम करके अख लगी बीबी हद नहीं मुक गई, वीर भी तेरे मारे गए, ओए कैदी भी तेनू कर लिया ने। अला लानतुल्लाह अलल कौम।